Bismillahirrahmanirrahim. Qedrul qiraati vel xetm. Miqdarê qiraatê û miqdarê xitmê. Em çi qada xitmekî bixwîne. وقد كان للسلف في قدر القراءة يعني في قدر القراءة يعني في مقدار القراءة كان للسلف عادات. عادات اسم كان زانینه. ترکیب بزانی. عادات للسلف. تمام çünkü جار مجناب اسم بدون خبر. تمام. فأكثر ما ورد في كثرة القراءة من كان يختم في اليوم والليلة ثمان ختمات. أن إبريك هاتية. ربنا قراءة دا أو يك مثلا ختم تكن روشفكي روشفكي حشت ختم. بس. فلنا أربعا في الليل شار بشف وأربعا في النهار شارجي برو. ويليه الدوان من كان يختم في اليوم والليلة أربعا. روشف شار. يعني ما دو برو دو بشف. ويليه ثلاثة. طيب أزبر شو أزبر من بانا. ويليه ثلاثة إكس سي ويليه ختمتين إد دو ويليه ختمة واحدة إك رو رجاركي. وقد ذمت عائشة ذلك. حضرت عائشة وأف ختم وابر قبول نكريه زمان كريه. تمام؟ يعني عيدار كريه. ميزف عن مسلمين بن مخراق شو هاتي رواية كرين قال قوتيه قلت لعائشة مش عائشة رجو إن رجالا يقرأ أحدهم القرآن في ليلة مرتين أو ثلاث. كل كتاب هنا يكفي القرآن شبك دجرت بينه سجرت بينه. فقالت قرأوا أو لم يقرأوا. يعني خواندنا نخواندنا أدوك بيجي نزانا. خواندنا نخواندنا كنت أقوم مع رسول الله صلى الله عليه وسلم أزب رسول الله راد بوم بشاف ليلة التمام شاف كتاب فيقرأ بالبقرة وآل عمران والنساء. وان هرسيات خد. يعني ختمين القدات. بقرة خد آل عمران خد ونساء خد بيجي عندك الندى. فلا يمر بآية أمزة يعني أساس أو محل استشهاد جي مهم أبه. آية تكرا درباس ندبو فيها دوان سورة دا فيها استبشار. دوی آية استبشار هبونا. Alo. Aleykümselam Fatih Hocam. Şükürler olsun. Estağfirullah. Buyurun. Hocam şu anda biz Sadık Hocam'ın odasındayız da bir usta misafirler var. Evet. Hocam burada. Ha, yok mu? Ha, tamam ben sorayım inşallah. Tamam. Tamam. Evet. فلا يمر بآية فيها استبشار إلا دعا. آياتك درباس وكتير مثلا أو مزجين هبونا دعاء تكر. يا رب تبدي ماشي. وراغبة تدا أو ويشيد خصنا ويشيد ولا بآية فيها تخويف وكتير ترس هبونا إلا دعا دعاء واستعاذة واستعاذة تكر. تمام يا خص يعني سخن مشي خداد. ويلي ذلك من كان يختم في ليلتين دو يامس ايكو دشة غادا ختم تكرن. ويليه من كان يختم في كل ثلاث هكي سي شوادا ختم تكر. نواري. يعني جا ناد شف كده جا سي شوادا ختم كي. وهو حسن بذيا باشا خوشكه. وكره جماعة الختم في أقل من ذلك. هنكي از جاتن قلت كي مسي جوا قلت نباشه. ويليه فانا أون يعني فانا طاب بلكي جوي زماني وورا وعصري أنا وعصري جينكي أنا بيجي يعني إيه كيمتر هنا. ويليه من ختم في أربعين دو فانا مثلا إيه شهر واحد ختم تكرن. ثم في خمس بينج رويا ثم في ستين ششا ثم في سبعين حفتاضة حفتي جاركي. وهذا أوسط الأمور أحسن. أنا ورتمز أذى أنا خشكجي أذى چونكي إنسانك يكو يعني برزق أو نكه وبر حشك نكه ancak hafta kitap koy. Nana ednet be'ud ve gel işkiyo ayrı tünebe. وفعل الأكثرين من الصحابة وغيرهم. قال بس الصحابي حفتي ده. يتروي رابط مثلا بين جزء خوين بين جزء الكرر حد خوينه. هو حفتي ده هم خد خد خد. وعن قيس بن أبي عصعصعة شو هاتي رواية أنه قال قلت يا رسول الله في كم أقرأ القرآن؟ قلت يا كم القرآن يبخيد ما نختم بكم؟ قال في 15. قلت يا بازده. قلت إني أجد أقوى من ذلك أجد بيتر أسكارم. قال اقرأوا في جمعة وقلت وصام جمعة من الرسول الله جوارا قلت يا بازده. روي دجسو. ساري اسمه جسو كي بخيني إيفاري جسو كي بخيني روي سحك كي تناقره. نوري. وجا فياك إصرار كده صوت تحته جمعة. ولذلك من ختم في ثمان يتحشرو ثم في 10 دهرو ثم في شهر مهكي ثم في شهرين دمها. نوري. Fe'an Mekhûlîn binê Ebî Muslim hatiye rîwayetkirin jî got feqîh Şam fî esrihî zemanê xwe de feqîhê Şamê ew bû. Xwecê Şamê bû. Yani fiqhê de jê hatî bû. Qale gotiye kane eqwiya û eshabê Resûlullah sallallahu yeqreûne el-Qur'ane fî seb'in. Ê quwetlî heft roya de dixwendin. Ve ba'dhum fî şehrin hinkî di mehekî de ve ba'dhum fî şehrin pê eshabî ha. Ve ba'dhum fî ekser min dalik. Wanê ku digot mesela royên çend xizmet filan tek tûk in. وعن أبي حنيفة أنه قال هاتي رواية كنش أبو حنيفة قوتيه من قرأ القرآن في كل سنة مرتين فقد أدى حقه. صار جارة ختمك حقي دايك. لأن النبي صلى الله عليه وسلم عرض على جبريل في السنة التي قبض فيها مرتين. نوري يعني صار جارة ختمك نوري. شو قلت يا رسول الله صلى الله عليه وسلم قبض بيا وفات كريه دجارة عرض كريه مقابلة كيس جبرائيل. إيوه شاهد دمك صالكي دجارة بخويني حقي دايك. بس ده راحتي نوري. أم خير رمضان خير عظم وقت خوين يعني. وقيل يكره التأخير عن ختمه يعني أساس باش أو إنسان كعادة شخرا هر شف جزء بخوينه یا المجاس بي فقيبه المجاس بي مساعدة يكي وقت ما يشتي يفاري مساعدة يعني يفاري بري رازي 10 دقيقة 15 دقيقة ما جزء تخوينه برا بيستقيم. يعني هنك طريقة صوفيا هي قراءة القرآن بشكل يعني إلى مرو جزء تخوين. وقيل يكره التأخير عن ختمه أكثر من 40 يوما. قيل قلت مكروه تأخير ختمه زيد الشروي بلا عذر بمعزلة. فعن عبد الله بن عمر سأل النبي صلى الله عليه وسلم في كم تختم القرآن؟ نورج الرسول سؤال كذا قلت تشخص القرآن ختمت قال في 40 يوم قلت شرو. وقال النووي في الأذكار من الأذكار إذا قلت المختار أن ذلك يختلف ويختار في الأشخاص. قلت أزياء القرآن إنسان هذا يشتبه. فمن كان يظهر له بدقيق الفكر لطائف ومعارف مثلا واكد إنجد شو مش فا وكود شو مش فا لطائف قرآني يعني نكتة قرآني أو تشتي علوم قرآني جرى ظاهر بفين فليقتصر على قدر يحصل له معه كمال فهم ما يقرأ. وبراو يا اختصار بك يعني سادجة سر مقدار كجرا حاصل ببرا يعني تام فهم كرات شيء تخوينه قاسي فهم كبرا تخوينه. وكذلك من كان مشغولا بنشر علم يكمس بالعلم مشغول به أو فصل الحكومات يا مثلا دعوة إنسانة شفقتنا أو غير ذلك بتشدني نوري من مهمات الدين شيء önemli الدين والمصالح العامة شو مصالح عام فليقتصر على قدر لا يحصل بسبب إخلال بما هو مرصد له ولا فوات كماله. نوري برا اختصار بكسر مقداري ولا يحصل بسبب إخلال يعني إخلال چنابه خرابون چنابه بما هو مرصد له شيء مثلا أو شيء حاصل كده وكفاوة كماله شيء جنابه. نوري وإن لم يكن هؤلاء المذكورين نجبنا فليكثر ما أمكنه قدر ممكن من غير خروج إلى حد الملل لأن نقص بقمش بذا أو الحذرة ماذا في قراءة يا جماعة بخينا ورينا. نوري تمام يعني اوك مثلا بوان دين علمي بقاضيتي مازتي وانا مشغول به برا يعني او قاصي مثلا قراني مشغول به برزيده ويجي شيء برا اخص ويجي شيء هناك يعني على الاقل لا يحصل بسبب اخلال ما هو مرصد له ولا فوات كماله يعني جرى يعني شيء شيء تكه جرى او نبه جرى او اخلاق يا شيء نبه نوري مثلا درسانه بيجي بس القران بخوينه ويجي جرى طلبه نجري ها یا مثل خدت بال دعوی دعوا می‌زنه که بیچ که به قرآن تخوینه یا چی نبه نوره. هرن الترهيب كا القلق بيجي ميوان سيدا هنا الوي سيدا بس سيدا هنا بيجي در باطنه. Speaker. Telefon kir. Beles. Et-terhîb min nisyanî. Terhîba yani ewa Kur'anê ji bikirina Kur'anê Resulullah daye tirsandin. Ve nisyanu kebiretun tabi gunê mezin e ji bikirina Kur'anê. Li qewlî sallallahu aleyhi ve sellem uridet aleyye dunubu ümmeti bi has askirin hat nîşandayîn ji min re gunahê ümmeta min felem era zenben a'zem suretin minel Kur'an ew ayetin uhtiha raculun thumme nesiha. Min nedî gunehkî mestir be ji sûrekî ji Kur'anê ya ayetekî ku ji însan re hatibe dayîn piştre ji bîra kir. وفي رواية من قرأ القرآن ثم نسيه لقي الله يوم القيامة أجزاه. Ê ku Qur'anê bixwîne piştre ji bîra bike û leqay Xwedayê te roja qiyametê bi cizamlî, bereslî. وفي رواية تعاهد القرآن نبي ابن القرآن فوالذي نفس محمد بيده صلى الله عليه وسلم أزبي خدايكم كنفس محمد دستي بداية له أشد تفلت من الإبل في عقلها. نوري أو شدتي ترى فلتاندنا جدوي كج دعوا خدا ده إقالة عند واقعيت كريتا مش قيدي يعني أوج وقت مرجو ناديكي تفلته باش بلادك فهم كيف؟ قلت عزام قلت مقطوع اليد دست يكري نه قلت جزام دي قلت دست يكري شيء ولا كاش كل قلت ولا başlık. Ne pır ساكن واخر دعوانا الحمد لله رب العالمين. مزامنا ما يكون هي ما تمشي مع الخط وقت.